السلام عليكم. الزول. بون نكمل هذا ديال لا دوزيام بارتي هذيا. الو دونك جي بارلي السوجي هذاك تاع اليهود. جو فودري جوست اجوتي كيكو شوز بلي كوم كوا سك جو فولي دير سي مازال كاين. حنا عندنا اليهود في الجيري كو جو نكوني با مي الباريك مازال كاينين. جو سيبوز على حسب سمعت بلي كاينين ميم في لاكابيلي. جو سيبوز يكونوا بالك في لا ريجيون تاع لي زوريس باسكو في الشاوية كانوا بكري دي جويف. في بني مزاب كانوا سيدي جويف ما تما جو كروا كيكونوا كاع راحوا خرجوا كاع من تمايا اي باري كان جي اونتوندي اوسي كي اوسي دون لا ريجيون دو تلمسان وهذو لي جويف اللي كانوا في الجيري مام يعيشوا بتخبيات تما ما يبينوش روحهم مي ايز اكزيست انكور مازال يخافوه ما يقدرش يبين لا ريليجيون تاعو. وهذو سيدي زالجيريان كيما حنا سيدي زالجيريان كي بار العربيه يهضروا العربيه نورمال كيما ولا الامازيغيه سي دي كابيل بارلو سي كابيل. فوالا. دونك هذه جو فولي جوست لاجوتي لا بروميير بارتي هذيك دركا نولي الاخر الفرحات. باسكو كي تقول لي كريزاليد وعلاه يبرون با الاخر دو بوزيسيون على لا فلوتيد هذيك تاع اللي راحت باش يعاونوا الاخر غازا. بون دوك كاين زوج حوايج في هذه القضيه. دون بار دون بار فرحات ما يديرهاش. il va pas la faire il va prendre aucune position هنا في الموند يعني باش il va pas le faire parce que du part هو ما راهوش قلت لك ماشي بريزيدون il est juste provisoire mais راهو il est fait pour باش يسير هذا لو موفمون هذا تاع لوتونومي مي هو il va pas être الاخر ابري بريزيدون. هو قال لك باللي كي يحق هذاك الريفرندوم يحبس بعد يجي واحد اخر نورمالمون سي كوم سا. دوك وعليه ما يروحش ما يديرش il va pas prendre de position. Il peut pas prendre de position parce qu'il n'y a pas encore une politique تاع la Kabylie. De deux, il va pas le faire parce que c'est s'il veut être diplomate يعني باش ما يكونش ما يديرش خاطر لو كان il va prendre la position les États-Unis ils vont tout faire. Ils vont لو كان il va prendre position خاطر كيما فهمت لك هذا السيونيزم هذا تو سكي سباس في اسرائيل سي لي زيتازوني سي لي زيتازوني رسمي 100% مع الانجليز. تكون كونتر توري تدير لا بوزيسيون تاعك كونتر راك ennemi de les États-Unis. Si tu es ennemi des États-Unis, les États-Unis هما la police تاع le monde هذا. C'est la police de ce monde. رانا dans un monde où les États-Unis هما اللي la police. C'est le policier du monde. Là l'Algérie, là même les Européens ils sont obligés des fois de s'adapter للحوايج اللي يبغوهم les États-Unis. Alors تجي واحد يحب يدير موفمون في الاخر في اون اوتونومي في الجيري يبداها باتر اوبوزون على les États-Unis. هبلتي هبلتي حتى واحد ما يديرها هذه. امبوسيبل impossible impossible de prendre une position dès le début dans un mouvement d'être contre les États-Unis. C'est impossible. C'est impossible. Politiquement, ça va pas marcher. Le monde هذا le monde هذا اللي رانا عايشين فيه. Il y a il y a des systèmes politiques qui sont déjà installés اللي ما تقدرش تكسرهم. ما تقدرش تكسر هذوك لي سيستيم بوليتيك. دونك هذه درك انا هذه ديجا بوليتيكمون يبا با لا فير خاطر لو كان يديرها لي زيتازوني دونك يبا ترجس اي الجيري سافا لارونجي. لو كان يعني لو كان هو درك يلفا بروندر بوزيسيون كونتر لاسرائيل يروح يدير لا هذيك الجيري سافا لي زارونجي. الحكومه تاع الجزائر تجيهم على القلب لو كان يديرها تجيهم على القلب خاطر اكس على لي États-Unis ils vont être contre lui, ils vont faire le tout هما ils ont un pouvoir في le monde هذا ils vont faire tout pour que la Kabylie ne peut pas être autonome. هذه وحده. ثانيا وعلاه هنا وعلاه يروح يدير الاخر
ولا يدير لا سوليداريتي ولا يدير باسكو تو لو موند هضر عليها كو اوني اوبليجي دو لو فير. نو اوني با اوبليجي دو لو فير. حنا اوني دي مغربا هذاك سي لوريون. وهما حنا كي نسعوا لي بروبليم تاعنا حنا هما ما يديروش لي مانيفيستاسيون علينا. علاه كاش واحد دار لي مانيفيستاسيون نهار صراو لي زيفينمون هذوك تاع نقولوا اخي ما نهضروش على تاع لاكابيلي اللي صراو كاع هذيك الذبيحه اللي صرات كاع في الجيري. كاش لي بيي عرب هذو ايزون في كيكو شوز. ايزون ريان في. ميم نو فوازان ايزون ريان في. وحنا كي صراو وراهم يصراو لي زانجوستيس عندنا في الجيري ولا في الماروك qui sont nos voisins qui sont le même peuple كيما حنايا. je vais te montrer quelques images دركا par exemple تاع بريان ونوري لك تاع سيدي إفني في المغرب اللي صراو يا اون اني ولا 2 ans de ça. je vais te montrer quelques images. وعلاه ما نديروش دي مانيفيستاسيون عليهم. حنا في الجيري يروحوا يديروا دي مانيفيستاسيون على لي زانجوستيس اللي صراو في غازا ولي زانجوستيس اللي صراو في الجزائر ما يديروش حتى واحد ما ينوض عليهم. ايش الجيري الشعب ما يديروش سوليداريتي مع الشعب تاعهم يروحوا يديروا سوليداريتي مع شعب واحد اخر. في الماروك سي لا ميم شوز. داروا دي مانيفيستاسيون مع غزه والاخر لي زيفينمون اللي صاروا في سيدي إفني ما ناضوش. غير تما هذوك صحابي في سيدي إفني هذوك وحدهم اللي داروا صاروا دي زيفينمون في سيدي إفني كيما صاروا في بريان في الجيري. جو في مونطري دابور سيرتان زيماج تاع سيدي إفني وتاع بريان اي جو روفيان. في محل هنا تشاهدون على النقيض من المشاهد الأولية شاب ميزابي كيف يضرب وكيف يلقى عليه القبض. تشاهدون الكيفية الآن فقط لأنه ميزابي ولأنه يدافع عن حرمة المقبرة التي تم تدنيسها. هذا هو الانحياز وهذه ويلي مساكن يهود حرق جدبوكم الكلب. Bon, je reviens donc après les images هذو. alors donc هذه les images هذو وريتلهم لك يا كريزاليد باش نوري لك بليك بون على بالي جو سي كو تو لو سي مي هذا سي اون رياليتي. لي زانجوستيس راهم عندنا في البلاد كوم ماروك اوسي. مي حنايا يديروا مانيفيستي ولا يديروا سوليداريتي مع لي زانجوستيس تاع غازا ولي زانجوستيس تاع في الجزائر ما يديروش سوليداريتي معاهم. هذا سي با نورمال. سي انورمال. وفي الماروك سي لا ميم شوز. هذا لي زيفينمون اللي وريت لك تاع سيدي إفني ما داروش عليهم لا سوليداريتي كيماش داروا على غازا في الرباط ولا في لي فيل اخرين. وهذا سي با نورمال. وحنا في لي بيي عرب ولا ارابوفون هذا سي اون تراديسيون. ما يديروش الاخر لي سوليداريتي على لي زانجوستيس اللي راهم يصراو في لي بيي عرب مي يديروهم على لي زانجوستيس اللي الاخرين يديروهم سو لي زاراب. هذا سي با نورمال. صدام حسين نهار قتل العباد شحال بالغاز هذوك لي كورد هذوك حتى واحد ما نظم من لي بيي عرب يقول واشنو هذا. اي بورتون سيتي اون تراجيدي سيتي اون كاتاستروف اللي دار. سيتي حاجه اللي بون نقولوا مع هذوك لي زيفينمون اللي صراو في الجيري ذبيحات هذوك اللي صراو سي بريسك لا ميم شوز. مي حتى واحد ما ناض كونتر لي زانجوستيس هذوك. بورتون عند صدام حسين تو الموند سافيك صدام حسين اللي قتلهم. وكاين جوسكا بريزون دي زانجوستيس في لي بيي عرب وحتى واحد ما يهضر ما ينوض. في لا سيري جوسكا بريزون يا دي مينوريتي جو سي با سي لي زاسيورير ولا لي زاراميان ما عندهمش ميم با الدروا يسعوا كارت ديدونتيتي. ما يساوش لا ناسيوناليتي ما يسعوهاش. دي زانجوستيس كيما هادو حتى واحد ما يهضر. وحنا اوني با اوبليجي. حنا اوني كونسيرني بار نو بروبليم هادو خليهم لوريون. مي سا فو با دير كو انا جو سوي بور ولا انا جي دو لا بين افيك تو سي بوبل افيك تو مي ريسبي لي باليستينيان ولا هاد لي بيي عرب. مي
يا خويا d'abord moi je suis concerné par ما عندنا les injustices حنا في البلاد ولا du moins في الماروك ولا في لا تونيزي les pays qui nous sont qui sont le même peuple كيما حنايا وكي نخلصوا من هاد لي زانجوستيس هادو ومن بعد ابري اون فيرا سي ça veut pas dire que je n'ai pas de la peine mais هادوك pour moi une injustice اللي صار في غزة ولا اللي صار في لا صومالي ولا في لا تشيتشيني ولا في l'Amérique du Sud c'est la même chose. Ce qui me concerne d'abord c'est les injustices اللي راهم احنا عندنا ولا في الماروك ولا في لا تونيزي. فوالا وعلى هادو حتى واحد ما يهدر. انجستيس في الماروك لا الالجيريان لا الماروكان ما ينوضش كي تكون انجستيس تاع كازا ينوضو سي با نورمال سي با نورمال. جو ريفيان درك لا كيسيون اللي قلتيها لي على الاسلام بلي كوم كوا فرحت ما يحبش il est contre l'islam ولا نو فرحت il n'est pas contre l'islam فرحت il est contre les islamistes. Il est contre les islamistes parce que parce que le MAC est laïque ou la laïcité هذه ماشي حاجة اللي ماشي مليحة contraire حنا في لاكابيلي دركا la laïcité elle s'installe de plus en plus quand elle a toujours existé sous une certaine forme دركا les gens la conscience de la laïcité elle devient de plus en plus elle devient de plus en plus claire في لاكابيلي ou même هذوك qui sont pratiquants musulmans, ils sont laïcs. Même هذوك ils deviennent de plus en plus laïcs parce qu'on sent qu'avec la laïcité, on arrive à vivre le culte avec la religion plus librement. Que ce soit ceux qui sont devenus chrétiens ou ceux qui sont devenus ceux qui ne pratiquent pas la religion. Tout le monde est très satisfait avec la laïcité هذه وكاينين aussi d'autres gens اللي مثلا ما كانوش يامنوا كانوا سي دي زاتي ولا ما كانوش كاع براتيكي وكي sont devenus aussi très pratiquants musulmans mais ما يهضرش عليهم الناس. انا personnellement j'ai quelqu'un dans ma famille اللي كان بكري كان c'est un membre تاع الجروب ثقراوله un certain temps كان ما يصوم ما يصلي ما والو براتيكيش كاع ان جور ولا جو نسي با اي كومون ما هضرش كاع معاه بوركوا اي كومون الي دوفوني مسلمون براتيكومون ولا الشيخ تاع الجامع تاع الشيخ تاع الجامع في الدشره تاعو سيتي ان بتي بو ايطوني مي في لاكابيلي لي براتيكون مسلمون ما يهضرلكش il le fait pour lui. Jamais يقول لك علاه comment il se... C'est-à-dire on n'en parle pas ماشي كاع mais en général on parle pas sur la religion. La religion elle reste toujours une chose personnelle et on est bien comme ça. Voilà. ونولي لك الفرحات كي تقولي بليك il pourquoi il soutient pas الاخر les مزاب فرحات il soutient donc باش نولي لك قلت لك بلي il prend la position هو ما prend pas des positions تاع ce qui concerne Gaza ولا les positions اخرين في le monde il prend pas. هو ce qu'il concerne c'est tout ce qui est en Algérie la Kabylie et du moins ce qui se passe عند les berbères اخرين. Alors ce qui se passe les berbères اخرين il est aussi actif, il soutient d'autres berbères et par exemple justement il soutient aussi l'autonomie Machi il soutient, il a une sympathie mais l'autonomie du Rif qui est presque comme celle de la Kabylie et les Rifins justement c'est des musulmans très très pratiquants. C'est la région la plus religieuse peut-être dans le Maroc qui m'a Bni Mzab. Où je vais te mettre un lien باش تشوفي donc وين فرحات il a été invité هنا في l'Allemagne par des rifins اللي هضروا مع l'autonomie parce que هما aussi عندهم l'autonomie mais seulement هما ils ont une autonomie كيما بحبوا يديروا l'autonomie كيما في لاكابيلي mais seulement la seule différence c'est que هما ils sont pas laïcs, ils sont très religieux et ils sont très musulmans, mais il n'y a aucun problème de communiquer معهم. Oui, il les soutient, c'est-à-dire il est sympathisant معهم et il n'y a aucun problème. Il n'y a aucun problème, il est